ہاں۔ ادا السلام علیکم سنگت، لکھے کوڑے سلام دیگا۔ مسوری مامو ٹکا کنگا، مڈا ساری سرندا وجن میں۔ دوزو گمبیرو گوری ہیں، سن 2020 دا سال ہے۔ 11ویں مہینہ اور علاقہ مچا خاص کر محفل بھی گئے۔ پیر محمد بخش ہوتا خاص کر محفل بھی گئے۔ 5 تاریخ کا روشنا خاص کر۔ رنجا دا سیر دافتا کانڈا میلہ بھی گئے۔ یہ خاص کر میں دوستانی فرمائش ہے، دیرہ بگٹیا فرمائش ہے، ریحان ہے، بازار باز فرمائش ہے۔ دبئی ءَ فرمائش مجید مہکانی ہے اور یکے اکبر آرمی ءَ فرمائش ہے۔ علاوہ شریف ءَ فرمائش۔ علاوہ۔ علاوہ شریف بگٹی ءَ فرمائش۔ علاوہ فرمائش ہے، شریف بگٹی ہے، بازار باز فرمائش ہے۔ وہ سڑیار میں دوستانی فرمائش ہے، غلام بخش کے بازار باز فرمائش ہے۔ کاک مری ءَ فرمائش ہے، بازار باز۔ ناڑی جمال ءَ فرمائش ہے، میں طرفا بازار باز، سنگت دوست اللہ خوش کن۔ ہر نیا فرمائش ہے۔ دوران ءَ بازار باز فرمائش ہے، شاعر فیض ءَ فرمائش ہے، اور ناڑی سورا ءَ فرمائش ہے، میں طرفا سنگت دوست اللہ خوش کن۔